كاروس تكلمنا كلمة قبل اللقاء. بكل حال المقابلة هو سي دوزيام ماتش دي شامبيون. سي فري كو سان ديربي سي سان ديربي انتر ليكيب انجي اواز ليكيب كابي. ان شاء الله يورا دي فير بلاي et que le meilleur gagne et j'espère que la victoire nous revient ça. Est-ce que vous avez fait une préparation, la GSK a fait une préparation spécifique ou là une préparation ordinaire? Non, c'est une préparation ordinaire, il ne faut pas oublier qu'il nous reste donc maintenant 29 matchs pour terminer les championnats. Mais ce qui est bien, on vient de commencer par une victoire à l'extérieur. On doit continuer dans la lancée et Inch'Allah va faire du mois d'aller. عطيك صحة كاروف. بون ريزيلتات. يعطيك صحة. نقول لك مقابلة كانت صعبة، نظن باللي كان فيها الاندفاع بدني كثير، نظن الاكسبيرسيون تاع لي دي جوار هذيك صعبت لنا جيما، مي الحمد لله ماتش كان يكفينا. عطيك صحة. السلام عليكم، المقابلة هذه كما قلتوا ستاندرد على المقابلة كانت صعيبة علينا بزاف. كلمة حول التحكيم. التحكيم كيما قلت واحد خلي الضمير التحكيم تاعنا، حنا التحكيم في الجزائر من بكري كيما قلنا ماشي مليون، دونك خلي الضمير الناس كاع شافت ماشي لي بيزي الناس تعرف. كلمة للجمهور عامة. ان شاء الله طيب صح، سواء الاتحاد سواء جمهور قوي اليوم، شفنا كيما نقولوا شفنا فرحة كبيرة في المدرجات، ان شاء الله كيما نقولوا واحد تشوف هذه الملاعب كامل في الجزائر. يعطيك الصحة. والمقابلة يعني كانت صعيبة يعني. بون في الشوط الاول يعني دينا كنا بيان بلاص وكنا اون سوار وطر تاع مفتاح وين يعني اطر فينا شويه عاودنا ولينا شويه الخلف. زاد الطر الثاني يعني اطر كثير وين قعدنا يعني في الخلف باش نبريزيو لو سكور. نظن نقطه تاع تكفينا وطردينا وهذا. كلمه حول التحكيم. التحكيم يعني قام يعني بالمقابله تاعو، نظن يعني ما قامش ما شفناش يعني اخطاء يعني كبيره، بالك البطاقه الحمراء اللي خرجهم يعني نظن بالك كاينه بينك ما كانش، نظن هو يعرف القرارات. ما تظنش بلي ان التحكيم كان تحت ضغط الجمهور خاصة في الشوط الثاني. نظن كل واحد كيفاش يشوف هذه يعني. احنا انا في المقابلة يعني ما حسيتش يعني بالك يعني زرب شوية في يعني في باش يمد البطاقة. وتوا المقابلة كاين اللي يخطأ كاين اللي يخطأ. كلمة للجمهور الاتحاد وشبيبه. نحييهم يعني كثير، نظن اليوم كانوا يعني بقوة ونحييهم على ان شاء الله في الملاعب الجزائرية يكونوا كل الملاعب هكذا ان شاء الله جمهور يعني رياضي يعرف كرة القدم ان شاء الله باش تكون الفرجة ان شاء الله. يعطيك الصحة. يعطيك الصحة. كان مستوى شوية ناقص المقابلة هذه. بالك البطاقة الحمراء اللي أطرق على المقابلة هذه. ان شاء الله نشكر فريق شباب المقابلة اللي نقول لهم انه فريق شاب. كما احنا ان شاء الله ننسوا المقابله دي وخما المقابله الجايه ان شاء الله. كلمه حول التحكيم. دوك التحكيم دوك هو انا مانيش كما يقول لك مانيش انا حارس مرمى اتحاد العاصمه، مانيش حاكم باش نراه التحكيم كما مانيش طبيب. ما حسيتش ان التحكيم كان تحت ضغط الجمهور. دوك الانسان كما يقول لك الحاكم ان شاء الله يعاود يشوف الماتش يشوف الغلطه تاعو كما احنا نشوف الغلطه تاعنا يشوف الغلطه تاعو. كلمه للجمال لي دو غاليري. كما يقول لك ان شاء الله كما فرق عجبني حاجه فريق الانصار شبيب القبائل على التصفيقات اللي قاموها اللاعبين تاعهم بعد نهايه المباراه. ان شاء الله غادي نلقاو في الملعب الاخرى وما ننساش ذلك الانصار تاع العاصمه اللي جاوا بقوه وصفقوا علينا. ان شاء الله احنا ننسوا المقابله هذه وخما المقابله الجايه. ديري بلال كلمه حول اللقاء. اللقاء كان صعيب وين كانوا طبقه طولوز ابري لي طواز اكسبيسيون ما شفناش بزاف كوره. كيما نقولوا الريزيلتا قادم بها مالغري كملنا وي. يعطيك الصحة. مسيو كوليس اجوردي انا تو في سوف لو بيت كيس كي فوز مانكي اجوردي بور رياليزي لا بيت مان. Mais je crois que nous sommes deux équipes à ne pas avoir marqué. Bon, à partir du moment où on a une expulsion, ça change un petit peu les données. On fait quand même un bon match dans l'ensemble. Après, à 9 contre 10, ça devient très compliqué. Mais bon, on a démontré quand même que si vous étiez tous inquiets au niveau de notre préparation, on peut même être difficile à battre à
à 9. Quand je dis dans la semaine, bon, c'est vrai que j'ai des origines marseillaises qui fait que la Marseille, on exagère un peu, mais quand je vous dis qu'on est difficile à battre, vous voyez quand même que je ne rencontre pas que des stupidités, on est difficile à battre même à 9. Bon, maintenant, qu'est-ce que vous voulez que je vous dise? J'ai déjà chambré mon ami le président Anachi en lui disant peut-être à 8 vous nous auriez battu, donc peut-être, mais bon, pour le moment, à 9 on ramène un point, on perd deux joueurs, mais par contre, pas de blessés, ça c'est une bonne chose. Donc, monsieur Kovic, vous êtes satisfait de ce point à ramener? S'il y a une des deux équipes qui ne doit pas être satisfaite, c'est pas la nôtre. Sinon, on n'est pas satisfait. Alors, qu'est-ce que ça va être la JSK? Je crois que bon, on est à 28 journées de la fin. On a démontré encore une certaine solidité. Il y a de l'amélioration sur le plan offensif. Mais là, au niveau de l'analyse qu'on peut faire, tout est faussé par le fait que 10 contre 11, après 10 contre 10, 9 contre 10. Les changements ne sont pas les mêmes, que ce soit de mon collègue de la JSK, que ce soit les miens. On a essayé de faire en sorte que trois joueurs se partagent le travail. Et maintenant, on a 48 petites heures pour récupérer, avec deux matchs compliqués, et pour la JSK, et pour nous. Et après, on aura 11 jours avec l'Algérie et Mali pour se préparer à... Quatre petits matchs sympathiques, Arache, Mouloudia, Saora et Constantine. Je ne sais pas si on arrivera à prendre 12 points dans ces quatre matchs. C'est très difficile d'arbitrer un match. Je le vois moi-même quand j'arbitre aux entraînements. Donc je ne fais aucun commentaire sur l'arbitrage. Merci. Une impression sur le match? Oui, le match, comme je venais de le dire tout à l'heure, c'était un très bon match. Niveau technique excellent et l'ambiance était incroyable. Maintenant, on a trouvé deux équipes qui en voulaient. Déjà sur le plan physique, sur le plan technique et notamment, on n'a pas eu juste la réussite devant le but aujourd'hui. Ce qui va se travailler et Inch'Allah, la prochaine journée promet le meilleur. Est-ce que vous n'avez pas eu la pression du public? Non, normal, on est juste, c'est pas aujourd'hui que je joue avec un tel public. Déjà, je félicite ceux-là parce que c'est un public particulier, celui de Tiliouzo, qui connaît pour son équipe et j'espère bien que pendant la saison, on va les récompenser comme tel. Ok, merci. Il fallait bien sortir des cartons en première méthode. Malheureusement, il y avait pour moi le carton rouge de match. C'était pas bien mérité parce qu'on l'a vu tacler le ballon. C'était le joueur qui venait. C'était. 108-30 euros, mais le plus important, je pense qu'aujourd'hui on s'est trop précipité. On avait la possibilité de marquer un ou deux buts, malheureusement dans la dernière passe on a pêché. C'est des choses qui sont graves. Autant on a marqué la semaine dernière, aujourd'hui on était mis moins fort, mais je pense que de l'autre côté il y avait cette nervosité qui a fait qu'on n'a pas vu à 9 contre 10, vous auriez pu forcer la décision. Oui, on avait espoir, on avait changé par deux fois. On est pratiquement en plus de faire de cheval juste après la reprise. Mais j'estime que plus l'équipe, on a trop précipité. Sincèrement, c'est un bon arbitre, mais aujourd'hui, je ne sais pas, lui aussi il est rentré dans la nervosité de participer quelque part. Moi personnellement, on méritait beaucoup de balles arrêtées à l'approche des buts et on méritait même
si j'oserais dire, un pénalty en moins. Parce qu'on peut revoir les actions, il y a eu quand même deux fois la main. Vous paraissez un peu déçu à Zinedine. Non, déçu, mais optimiste, parce que quand vous voyez un grand public aujourd'hui qui supportait son équipe, je suis très très content et fier de ce public parce qu'il nous a rendu la monnaie. لعبنا ب 11-11 ومن بعد خرج ومن بعد زاد خرجنا واحد زاد خرجنا واحد في الدقائق الأخيرة، ولكن دائما على بالك تكون القدم 9 تقدر تربح 10 ولا 10 تقدر تربح 11، ففي النهاية اليوم اللاعبين ما تمكنوش بحكم الانفعال والقلق والتسرع في الكرة، الفريقين ما عطاوش كرة كبيرة، ولو أن كان هجومنا احنا تقدمنا أكثر، ولكن كما نقولوا خسارتنا لعدة كرات سهلة أمام المرمى، وزيد على ذلك التسرع اللي كان أمام المرمى، خطرة في العارضة، خطرة أو عدة مرات كرة ثابتة اللي كان الحكم قادر يصفرهم. أنا اليوم صراحة نحترم كثير هذا الحكم، عنده مستوى كبير، ولكن اليوم كأنه دخل في انفعال وشارك في انفعال مع اللاعبين، فمن هذا الجانب أظن تكون هذه الصورة شفنا شحال من مرة اتحاد العاصمة. أنا هذه الصورة ما شفتهاش، عمري ما شفتها في اتحاد العاصمة، أنه حوالي 30 مرة لاعبين يطيحوا فوق الميدان بدون سبب. اللهم إذا كان في اصطدام بين اللاعبين ولكن بدون سبب، راكم شفتوا صراحة يعني هذا يعني يخليني نتساءل. عزيزين فوز اللي قاعد يقول اليوم تاع التربة، كيف استعملت الكلمة؟ لا شوف شباب القبائل، وأنا في مرحلة البناء في مرحلة العودة، اليوم أنا قلت هدفين، وإعادة هيبة الشبيبة وإعادة الجمهور. اليوم شفنا الهيبة وشفنا جماهير كثيرة، نشكرهم أنهم هما زادوا عطينا القوة، وإن شاء الله هما يكملوا معنا وإحنا ثاني نكملوا في العمل تاعنا، حتى لأن مرحلة البناء صعيبة. شفنا 3 سنوات بدون روح، اليوم شفنا أن في أمل كبير في الشباب. سيد عزيزين الجودي، اليوم المباراة عليها الإنساء البدني، شفنا العديد من الأخطاء، 3 بطاقات حمراء، ما نظنش ان اللاعبين نوعا ما تاثروا بالضغط المصروف حول هذه المقابله وما كانوش محضرين كما ينبغي من المسؤولين. لا والله يعني انا لا اتكلم سياسي بهذا الشكل. اذا كان يعني شفنا ان في بدايه المباراه كانت امور عاديه، اللاعبين يتعرفوا بعضهم، ولكن اظن ان انفعال المفتاح اثر نوعا ما على المجموعه كسواء فريقي او فريق اتحاد العاصمه. حتى يعني التسرع او اراده، احنا من جهتنا حبينا نفوزوا، هما حبوا يتعادلوا. وقلت في مره اخرى يعني صراحه اتفاجأ كي نشوف انا حوالي 30 مره فوق الميدان، ما هو السبب؟ فهمت؟ ولو ان يعني المباراه كانت انا تكهنت ان تكون اكثر حيويه، اكثر نشاط، ان فيه مستوى لاعبي الفريقين هو جيد، ولكن في الواقع شفنا نوع من التساهل. واش كان ينقصكم من سي عزيزين الجودي لتحقيق الانتصار؟ كوتش ما نقدرش نقول ليس موفق. اليوم احنا قلنا الاهداف تاعنا هو اعاده هيبه الشبيبه واعاده انصارها. اليوم انا صراحه شفت الشبيبه الكبيره بجماهيرها، فهذا النوع من الالتحام نتمناو انه يكون يزيد اكثر، وتكون ويكون امان بين الجماهير واللاعبين، حتى
نزيدو نخدمو اكثر لان رانا في مرحله الاعداد وبين كوتش فوزافي بارلي ماتونون في سيجوب عندك هدفين بناء الفريق واسترجاع الهيبه امام انصار الشبيبه. On a remarqué dans les trois dernières années, Farik Chabib Al-Qabaili a joué avec Dia Alès, une combinaté Jibir, mais à domicile, toujours il a joué avec Dante. Il joue avec Dia Théo, il joue avec Dia, mais il a joué avant. هل عندك اي استراتيجي فيزافي سيت بروبليماتيك؟ احنا قلنا من الاول علاه حبينا نخلقوا بعض الثقه بين الجمهور واللاعبين حتى باش يعني اللاعبين يكون ادائهم احسن. فاظن ان الامور قادره يعني تتحسن ان شاء الله لان فيه امور جيده شفناها اليوم ولو ان التسرع نوعا ما في المرحله الاماميه خلاتنا يعني نفتقدوا الى الفعاليه. ولكن عموما انا اللي فرحني ان عوده الجماهير الكبيره اللي تخلينا نزيدوا نخدموا اكثر ونعملوا اكثر ونتمنوا ان شاء الله الامور تزيد تحسن اكثر.